مزن وزیر شہباز شریف ءَ بجٹ منظوری ءِ سرا اتحادیانی منت گپتگ۔ دیوان ءَ چیئرمین سینیٹ، کابینہ اراکین، حکومتی اراکین ہوار بیتگاں۔ مزن وزیر شہباز شریف ءَ معیشت مھکم کنگ ءِ واستہ گیش کار کنگ ءِ عزم درشان کتگ ءُ پاک بھارت جنگ ءَ شاندار کامیابی ءِ سرا اراکین ءَ مراد بات داتگ۔ گوشتگ، پاکستان ءِ سلاہ بندیں فوج ءَ بھرپور انداز ءَ پاک وطن ءِ دفاع کتگ۔ پاکستان ءِ کانکنی ءِ صنعت ءَ میان استمانی سطح ءَ تاریخ جوڑ کنان ءَ اولی بر گولڈ سرٹیفکیٹ وتی نام ءَ کتگ۔ ایس I F C سوبمندیں پالیسی ءِ سبب ءَ کانکنی ءِ پڑ ترقی ءِ راہ ءَ روان ایں۔ سندھ اینگرو کول مائننگ کمپنی ءَ تر ءُ آپ ءِ موثر کارمرد ءِ سرا الائنس فار واٹر سٹیورڈشپ گولڈ سرٹیفکیشن رستگ۔ اے ڈبلیو ایس سال 2009 ءَ اقوام متحدہ ءُ میان استمانی ادارہانی اشتراک ءَ چہ جوڑ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، محرم الحرام عزت ءُ عظمت والا ماہ ایں۔ مزن وزیر ءَ نوکیں ہجری سال ءِ بندات ءَ وتی کلوہ ءَ گوشتگ، محرم الحرام مقدس ماہ مئے اسلاف ءِ بے مثال قربانی یات داں۔ اللہ تعالی آیوکیں سال ءَ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءِ واستہ امن مھکمی ءِ سال جوڑ بہ کن۔ صدر مملکت آصف علی زرداری ءَ وتی کلوہ ءَ گوشتگ، دعاگو آں نوکیں ہجری سال وطن عزیز ءِ واستہ امن، وشحالی، مھکمی بیاری۔ صدر مملکت ءَ گوشتگ، وطن عزیز عدل ءُ انصاف، حسن سلوک، ایثار برداشت ءَ وتی زندگی ءَ شامل بہ کناں۔ کراچی، حیدرآباد ءَ ہوار سندھ ءِ جتائیں دمگاں گوستگیں شپ ءَ تیز ہور بوتگ، ہور ءَ پد گلی دمگ لچ ءُ مین بوتگاں۔ دومی نیمگ ءَ ہور ءِ سبب ءَ بازیں ویل ہم پیش اتکگ۔ مدرسہ ءِ چھت کپگ ءَ چہ دو نودربر بیران ءُ 20 ٹپی بوتگ۔ دریائے سوات ءَ ہور ءَ پد آپ ءِ کور ءَ 18 مردم بڈتگ۔ ریسکیو حکام ءِ ردا سئے مردم رکینگ بیتگ، جبکہ دو مردمانی لاش کشگ بیتگ۔ 10 مردمانی شوہاز برجاہ ایں۔ حکام ءِ ردا سیاح سبارگ کنگ ءَ اتکگاں کہ اچانک ءَ تیزیں گوات ءَ ءُ آپ ءِ ریلی ءَ 18 مردم وتی گوما برتگ۔ قومی ادارہ جان سلامتی ءَ گوشتگ، ملک ءَ پولیو ءِ نوکیں کیس دیما اتکگ۔ قومی ادارہ جان سلامتی ءِ ردا خیبر پختونخوا ءَ 18 ماہ ءِ چکا پولیو ءِ تصدیق بیتگ۔ کیس ٹانک ءِ یونین کونسل اماخیل ءَ رپورٹ بوتگ۔ خیبر پختونخوا ءَ رپورٹ بیوکیں کیسانی کچ ہپت ءَ سر بوتگ۔ قومی ادارہ جان سلامتی گوشگ ءَ تیوگیں ملک ءَ روکیں سال ءَ پولیو کیسانی کچ 13 داں سر بیتگ۔ بلوچستان گرینڈ الائنس ءِ راہشون صدر بلوچستان یونیورسٹی ایمپلائز ایسوسی ایشن شاہ علی بگٹی، ایڈمنسٹریٹو آفیسرز ایسوسی ایشن ءِ جنرل سیکرٹری نعمت اللہ کاکڑ، جوائنٹ سیکرٹری سید شاہ بابر پولیس ءَ دزگیر کتگ۔ فیلڈ مارشل عاصم منیر ءَ 52می کامن ٹریننگ پروگرام ءَ شرکت کتگ ءُ زیر تربیت افسران ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءِ مول ءُ مراد ارادہ جاتی ہم آہنگی ءُ قومی مفاہمت فروغ دیگ ایں۔ اے نیام ءَ فیلڈ مارشل عاصم منیر ءَ قومی سلامتی، داخلی ءُ خارجی چیلنج ءُ دمگی امن ءُ مھکمی ءِ درگت ءَ سلاہ بندیں فوج ءِ کرد ساڑتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی کلوہ ءَ گوشتگ، شنگھائی تعاون تنظیم اجلاس ءَ پاکستان ءَ یک دگہ سفارتی کامیابی حاصل بوتگ۔ پاکستان ءَ بلوچستان ءَ بھارتی مداخلت ءِ ٹھوس شواہد پیش کتگ۔ بھارت خطہ ءِ امن ءُ ایمنی ءِ غیر مھکم کنگ ءَ ہوار ایں، عالمی برادری آگاہ کنگ بوتگ۔ ہم نے اس بجٹ پہ نظر دوڑائی، ہم نے اس بجٹ کو پڑھا تو ہم نے دیکھا یہاں پہ صرف روڈ، نالی، کرپشن، کمیشن، جو پروجیکٹ فج ہوتے ہیں، جس پروجیکٹ میں زیادہ کمیشن اور بھتہ خوری ہوتی ہے، ان پروجیکٹس کو زیادہ نوازا گیا ہے۔ تعلیمی اداروں کی بات آتی ہے، بلوچستان کے تمام تعلیمی ادارے، چاہے وہ چھوٹے تعلیمی ادارے، چاہے وہ بڑے تعلیمی ادارے، اس وقت تمام تعلیمی ادارے مالی بحران کا شکار ہو چکے ہیں۔ اساتذہ کرام کو تنخواہیں وقت پہ نہیں ملتی ہے۔ بلوچستان کے کسی بھی تعلیمی ادارے میں کوئی اچھی لیبارٹری نہیں ہے، یہاں پہ ریسرچ ورک نہیں ہوتا ہے۔ مجھے سمجھ نہیں آتا ہے، یہ جو سو کالڈ ممبران ہے، یہ کھڑے ہو کر میڈیا کے سامنے دعویٰ کرتے ہیں کہ ہم یہ لوگوں کو باہر بھیج رہے ہیں، ہم یوتھ کو انٹرٹین کر رہے ہیں۔ یہاں تو یوتھ کے لیے ہم نے کوئی پالیسی نہیں دیکھی، یہاں طالب علموں کے لیے ہم نے کوئی پالیسی نہیں دیکھی۔ بلوچستان ءِ بجٹ سال 2025 ءُ 26 ءِ حکومت ءِ نیمگ ءَ چہ دعویٰ کنگ بوگ ءَ کہ انوگی بجٹ تعلیم دوست بجٹے ءُ بجٹ ءِ درستاں چہ مزنیں بار وانگ ءُ زانگ ءَ ایر کنگ بوتگ۔ بلوچستان ءِ ورنانی واستہ روزگار ءِ موہ ودی کنگ بوگ ءَ ءُ اشاں اسمگلنگ ءَ چہ رکھگ ءِ واستہ باعزت روزگار مہیا کنگ بوگ ءَ۔ ابھی 2 سال سے یہاں پہ رہائش کر رہا ہے، یہاں پہ کبھی بجلی کا مسئلہ ہوتا ہے، کبھی پانی کا اور کبھی صفائی کا، بالکل یہاں پہ کسی کا دھیان نہیں ہے، کوئی باہر سے ادھر وزٹ بھی نہیں کرتے ہمارے پاس۔ یہاں پہ بہت زندگی مشکلات ہے ہمارا۔ ایسے روم ہے جہاں میں اس گرمی کی حالت میں نہ پنکھے ہوتے ہیں، نہ بلب کی سہولت موجود ہے، نہ ہم ٹھنڈا پانی ہمارے پاس نہیں ہے، بالکل فریج کا نظام نہیں ہے۔ ہم گرم پانی سے ادھر سے اوپر پانی نہیں ہے، ہمارا موٹر خراب ہوتا ہے، کئی کئی دنوں میں ہمیں پانی بھی نہیں ملتا۔ بلوچستان ءِ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ تیوگیں بلوچستان چہ نودر معیاری تعلیم حاصل کنگ ءِ واستہ وتی دمگ ءُ لوگ ءَ یل کناں ءُ گہتر مستقبل ءِ واستہ کوئٹہ ءِ سرکاری ہاسٹل ءَ ننداں۔ بلے صوبائی دارالحکومت ءَ موجودیں سرکاری ہاسٹل ءِ جاور نودربراں گیش ڈپریشن ءُ مایوسی ءَ مبتلا کنگ ءَ اَنت۔ کوئٹہ ءِ دمگ چالو باوڑی ءَ گوستگیں روچ شپ ءَ ہوائی فائرنگ ءِ نیام ءَ تیر لگگ ءَ چہ 7 سالیں چک بیران بیتگ۔ چک ابتدائی وڑا کوئٹہ ءِ ٹراما سینٹر ءَ سر کنگ بوتگ، آئی ءَ پد تشویشناک حالت ءِ سبب ءَ کراچی ءَ آرگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں امریکی وزیر خارجہ مارکو روبیو ءَ ٹیلی فونک رابطہ کتگ۔ اے نیام ءَ پاک امریکہ تعلقات مضبوط جوڑ کنگ ءِ واستہ ہوار کار کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ایران اسرائیل ءِ نیام ءَ جنگ ءِ ہلاسی ءَ ٹرمپ ءِ فیصلہ کن کردار ساڑتگ ءُ پاک بھارت جنگ بندی ءَ امریکہ ءِ کلیدی کردار ءِ سرا منت گپتگ۔ اسرائیلی وزیر دفاع اسرائیل کاتز ءَ گوشتگ، ایرانی سپریم لیڈر آیت اللہ خامنہ ای ءَ کشگ لوٹتگ، بلے آپریشنل موہ نہ رستگ۔ آئی ءَ گوشتگ، خامنہ ای ءَ معلوم بوتگ کہ آئی ءِ سرا ارش بوھگی، چریشی ءَ روپوش بوتگ۔ خامنہ ای ءَ پاسداران انقلاب ءِ نوکیں کمانڈر ءَ چہ رابطہ ہلاس کتگ۔ کراچی ءَ مروچی گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمانے۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءَ بگر 37 ڈگری سینٹی گریڈ داں ریکارڈ کنگ بوتگ۔ شہر ءِ گوات ءِ تہا نمی ءِ تناسب 78 درسدی۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گوستگیں روچ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 27.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔